ما اتکگیں کچن ءَ، کچن ءَ کہ ہستیں داد صاحب، جعفر صاحب، انس صاحب، انس کہ ہستیں داناں شر کنگا ایں۔ او مرچی داد کوک ایں۔ داد ءَ ما جست کناں، داد تو بریں مرچی چی بنے؟ او مینیو۔ مرچی سر مینیو شمئے واسطہ دمبئی ما آرتا۔ ہاں۔ دمبئی بریانی مرچی۔ او گوں سیدے گوشتا۔ واہ یار، زبردست ایں۔ تو حقیقت گوشے نا؟ حقیقت، بیا۔ حقیقت سر، چاول ہے۔ ہاں۔ سادہ جوانے۔ اور ما گتا چولا، چولا بریانی مرچی۔ چولا بریانی۔ ڈنی چولا، پاکستانی نہ، ڈنی، ایرانی۔ ایران ڈنی ملک۔ ہاں۔ داد مرچی کہ ہستی مارا چولا بریانی وارینگا ایں اور سنگت ٹینٹ کارا ایں۔ شوقیں وڑیا جعفر خالد کہ ہستیں چولا ڈبکا گوں دلگوش، داد کڑائی ءَ، انس گوں دان ءَ، من گوں موبائل ءَ۔ نشتگیں استاد طاہر صاحب کہ ہستیں ایڈٹ کنگا ایں، ادا چہ یک سازے ادا ایں، یکے مغربا، یکے شگربا۔ ایڈٹ سکا باز گران ایں، سک باز۔ استاد ءَ باز شاباش ایں۔ اے بلوچی گانا ایڈٹ بیگ ایں۔ آوڑا بولی ہے، چون کنے؟ دو دانہ ہمے وڑ کن، باقی برو کارچ کنے۔ کارچ۔ کارچ ہم ایشی توکا ایں۔ اے نہ یک ایشی شپا سرا کر۔ بیا۔ ما ہمشی کارا ایں، شوقیں وڑیا۔ اللہ مہر شما۔